اڄ تاں پورے گھر اچ سناٹا ہے، ہاں؟ ݙو ݙو رناں ہوون تے چپ ٻیٹھیاں ہوون، یقین میکوں نہیں تھیندا۔ فوت تاں نہیں تھی ڳیا، آواز ہی کتھاؤں نہیں آندی پئی۔ اپݨا جانو! جلالی! جی جی، چھت تے ہو کیا؟ میں تہاݙا وائٹ سوٹ استری کر رکھے۔ ماشاءاللہ، تہاکوں کیویں پتہ ہے اڄ میں وائٹ سوٹ پیساں؟ میکوں پتہ نا تہاکوں پسند ہے، ایں واسطے۔ صدقے ونڄاں، اے ذال دی ذال تے ماں دی ماں۔ ہاں، سارا پتہ ہے تیکوں جو میکوں کیا پسند ہے، کیا پسند کینی۔ ماشاءاللہ، ہݨے آ تے پیندا میں۔ میں تہاݙے پسند دا سوٹ نہ پاؤں تے ولا کیندے پسند دا پاؤں؟ میں صدقے، ٻاہر آ ونڄو، برسات تھیندی پئی ہے۔ اندر کھڑ کے پتہ نہیں میں کہیا منہ ݙکھائی منگدو۔ ماشاءاللہ، آ تاں تساں ہی میک اپ کیتی کھڑو، کیتی کہ شادی دا پروگرام تے نہیں ونڄݨ تے۔ کیوں، تہاکوں پسند کینی میک اپ؟ میکوں تاں ڈھیر سارا پسند ہے، ایویں کون تہاکوں برداشت کرے؟ مذاق کیتے، مذاق کیتے۔ ہاں، تساں ݙیکھو کوئی وٹ نہ رہ ونڄے۔ بالکل ایویں وٹ کڈھو سوٹ دا جیویں میݙا کڈھے وے تساں۔ میں آندا پیا میری جان۔ اے شہزادی، میری کٹرینہ کیف، میری کرشمہ، ڄلو کرشمہ ݙکھاؤ۔ رنے دی خوشامد کرݨی پوندی ہے، نہ کرو تاں وچھا تے مریندن، میں سݨی کھڑا۔ او بھی رن کݙے ڳئی، پھلی نہ لڳ ونڄے، انہیں کوں چپ ٻیٹھا رہندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیٹھو۔ تساں تاں اپݨی قبر سنبھالی پیو۔ جی جانو۔ ماشاءاللہ۔ لوکیشن ݙیکھو تے رن ݙیکھو، میچ نہیں تھیندی، یقین منو، لیکن پر کیا کروں، مجبوری ہے۔ کیا کریندے پئے ہاوے؟ جانو، میں تہاݙے واسطے نا آلو گوشت بݨائی کھڑی ہاں۔ ایہو آلو کہیں ویلے کڈھ ݙتا کرو، گوشت تے آلو ہے، مٹر ہے تے آلو ہے، چاول ہے تے آلو ہے۔ اے آلو میں سٹوا تے غلطی تاں نہیں میں کیتی۔ ویسے ٹھیک ہے، میکوں پسند ہے۔ ماشاءاللہ۔ بڑے خوش ہے وے، کیا ہے، کمیٹی نکلی ہے تہاݙی؟ کیوں جانو، آلو گوشت پسند کینی؟ پسند ہن، میکوں ڈھیر پسند ہن۔ میں نا تہاکوں اپݨے ہتھیں نال کھویساں۔ میرا ٻہیں کپیج ڳئن۔ میں اپݨے ہتھیں نال ہی کھا گھنساں، تساں میکوں کھویجو، میں او بھی رن کوں کھویساں۔ ہاں، ایویں لائن ٻدھ ٻہسوں، جیڑھا ݙیکھسے اوہو سڑسے۔ ٹھیک ہے۔ اوہ وستی والے سڑدن، جلالی دا ݙو ݙو رناں ہن، خوش کیویں وسائی کھڑے، کیڑھی گدڑ سنگھی ہے، ہر بندہ میرے کولوں پچھدے۔ میں آہدا اے تاں کرم نوازی ہے میݙے رنے دی، ورنہ میکوں تاں کوئی بجا نہ ݙیوے۔ ماشاء، مذاق کیتے منہ ہے۔ اے توں ولا چاؤ، ولا آپاں کھاؤں۔ ٹھیک ہے۔ ہاں؟ خیال کریو، کہیں ویلے زہر نہ سٹ ݙیویجو۔ انہیں کوں ہک دفعہ موڈ چیک کرݨا پوندے انہیں دا۔ اپݨا جانو۔ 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 جی جانو۔ ایݙے آؤ، میں تہاݙے نال ڳالھ کرݨی ہے۔ خیر ہے، کال ملاؤ چا، سݨ گھنساں میں۔ میں آپ آوے نا۔ جی، اچانک ڳالھ یاد آ ڳئی ہے۔ او نا، میری ملیر دی شادی ہے، میکوں بازار گھن ڄلو، میں شاپنگ کرݨی ہے۔ او مسئلہ ہی کائنی، اے کوئی ڳالھ ہے، توں تیار تھی، حکم کیتا کر بس۔ میں تاں ایویں تعمیل کرݨی ہوندی ہے ڳالھ دی۔ ڄلو ولا۔ ہاں ہاں، ڄلو، ٻیا کیا، اے کوئی ڳالھ ہے۔ شاپنگ تیکوں او کرواواں، اڄ یاد کریسی، میݙا یار ہے، نویں دکان کھولی اس کپڑے دی۔ ڄلو ولا۔ ہاں ہاں، ڄلو پئے، کوئی مسئلہ ہی کائنی۔ ٹھیک ہے، ولا میں تیار تھی تے ہݨے آندی ہاں۔ ایندے کولوں مزید ٻیا کیا تیار تھیسن اے رناں، 24 گھنٹے دا تیار ہن اے۔ منٹھار نہ بݨنا وی۔ جانو۔ جی جانو، اچانک ایویں سر کڈھیندے وے، یقین منو میں تہاکوں ݙیکھ تے ݙر ویندا، کہیں ویلے اٹیک نہ کروا ݙیویجو۔ پہلے الوایا کرو، بعد سر کڈھیا کرو۔ اچھا، میں آہدی پئی میری امی دی طبیعت خراب ہے تے میکوں گھن ڄلو ݙے۔ اچانک طبیعت خراب تھی ڳئی ہے؟ میرا دل کریندا پئے۔ اچھا، تہاݙا دل کریندا پئے تے امی دی طبیعت ہی خراب ہے؟ فون آیا امی دا، امی آہدی پئی طبیعت صحیح کائنی۔ کوئی مسئلہ ہی کائنی، پہلے آپاں امی دا پتہ کر آندے ہیں۔ ٹھیک ہے۔ تساں ایویں ریڈی تھیوو تے آپاں ڄلدے پئے ہیں۔ صحیح۔ ماشاءاللہ، اے اماں ٹھیک کیوں نہیں تھیندی؟ کوئی چنڳے ڈاکٹر تے ݙکھاؤ۔ تساں تے سٹوریں کولوں دوا گھن گھن تے اماں دے گردے فیل کرویسو۔ کیا مطلب ہے؟ کوئی ایم بی بی ایس doctor کوں ݙکھاؤ، ہک دفعہ آرام تاں آوے۔ میں تاں چکر مار مار تے میرے لتاں چکڑ ول پئے ڳئے۔ ہݨ تیار تھی، آپاں نکلوں۔ ہاں، تھی ہا۔ ماشاءاللہ، سارے تیار تھیاں ودن۔ ماشاءاللہ، ادب والیاں رناں ملن۔ جانو ڄلو۔ ہاں، ڄلو۔ ڄلو جانو۔ ڄلو جانو۔ ہاں، ہاں، ڄلو۔ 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 کݙے؟ امی دے گھر۔ امی دی طبیعت خراب ہے۔ میں تاں بازار ونڄݨے نا۔ ہاں، ہاں، توں تاں بازار ونڄݨے، بازار ڄلو۔ میں تاں امی دے گھر ونڄݨے نا۔ او، امی دے گھر تاں ڄلݨا پوسے۔ میں تاں شاپنگ کرݨی ہے نا۔ ہاں، تیں شاپنگ کرݨی، ڄل۔ میں امی دے گھر ونڄݨے۔ ہاں، تے امی دے گھر ڄلدوں۔ ڄلو نا۔ ہاں، ڄلو، ڄلو۔ کپڑے گھنݨ ونڄݨے، میری ملیر دی شادی ہے۔ ہاں، ہاں، بالکل۔ کیا نہیں پتا، میں امی دے گھر ونڄݨے۔ ہاں، ٹھیک ہے، توں پہلے شاپنگ کیتی آؤ۔ ہاں، پہلے امی دے گھر۔ چلو، چلو۔ نا، پہلے بازار ڄلݨے۔ پہلے امی دے گھر ڄلسوں آپاں۔ پہلے بازار ویسوں۔ پہلے امی دے گھر ڄلسوں۔ کیا نا ڄل؟ یار، پہلے امی دے گھر ڄلسوں۔ آرام نال چھکو بھئی، منڈھوں کڈھیسو کیا؟ کیا نہ تساں میرے نال بازار ویسو؟ پہلے امی دے گھر ڄلسوں۔ بازار کینا ویسوں۔ پہلے امی دے گھروں۔ پہلے امی دے گھر، پہلے بازار۔ ویسے انہاں نے آکھ ݙتے پہلے۔ امی اڑی توں چپ کر کے، اساں بازار ویسوں۔ امی نال امی دے گھر ویسوں۔ کیا ہے وے، آرام نال کیا ہے؟ ہک پے توں ویٹ کھڑسو۔ توں میرے پے کوں دھکا ݙتے۔ توں میرے پے کوں دھکا ݙتی نا؟ اے گھن، اے گھن ولا۔ اے گھن۔ میں دھکا ݙتی۔ توں اے گھن۔ او میں ہکو پے آں تہاݙا، توں میرے پے کوں ݙتی، توں میرے پے کوں ݙتی، کیا پہلے بازار ڄل۔ پہلے امی دے گھر ڄلݨے۔ آپاں صحیح ہے نا؟ پہلے بازار ڄلسیں توں۔ کیا ہے؟ بازار ویسیں۔ پہلے امی دے گھر ڄلسوں آپاں۔ پہلے بازار ویسوں۔ پہلے امی دے گھر۔ پہلے بازار ویسوں۔ آ میکوں میری ذالی کوں بچاؤ وے، وے بچاؤ میکوں، اے وستی والیو، اے میری ذالی کوں بچاؤ میکوں۔ اوے میکوں میری ذالی کوں بچاؤ۔ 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 کیا ہویا؟ اوئے ابا، ولا آ ڳئی سویرے سویرے۔ پہلے تیکوں تیرے ذالی کنوں بچاؤں۔ شادی تاں تیری تھئی کائنی، ذالی کتھوں آ ڳئن؟ روز گھوٹ بݨ تے میں سمدا، میکوں خواب وچ میرے ذالی ہوندن۔ ہیں، سویرے اٹھدا ایہو منہ ݙیکھݨا پمدے۔ ولا ابا سویرے سویرے ایہو منہ چا تے آ ڳئی۔ میرے ݙو ݙو رناں ہن، ݙو ݙو۔ کیا؟ ݙو ݙو رناں ہن میرے، ݙو ݙو۔ ݙو ݙو رناں؟ ہاں، ݙو ݙو رناں ہن میرے۔ خدمت کریندے پن، کوئی کپڑے استری کریندا پئے، کوئی روٹی پکیندا پئے، کوئی شاپنگ واسطے تیار ہے، کوئی ماں دی خبر ݙیوݨ واسطے تیار ہے، اپݨا مطلب گھنݨ واسطے تیار ہے۔ کتنی چس آمدی پئی، ولا سویرے سویرے آ ڳئی۔ ہاں، ݙو ݙو رنیں دی چس ہوندی ہے کوئی۔ وے جیں ݙو رناں رکھین نا، اوں کھلے کھادن رنیں کنوں۔ اے ڳالھ تاں ابا تیری ٹھیک ہے۔ میں خواب وچ ہی کھلے کھمدا پیا ہم۔ ہاں، ݙیکھو آکھیم نا، اے خواب وچ وی لڑ پیا ہوسن آپس وچ۔ پتر، توں خواب وچ پرنیج، بھاویں حقیقت وچ پرنیج، تیں کھاوݨے کھلے ہی ہن۔ کیوں کھلے کھاوݨے؟ میں ہݨ ہک رن پرنیج تے امساں، توں تے میری شادی نہیں وی کرویندا، میں اپݨی شادی آپ کریساں۔ آپ کریساں بھائی، میں گھوٹ بݨ کے روز سمیں، روز خواب وچ شادیاں کریں۔ ایویں تیری شادی کݙاہیں کائنا تھیسے۔ اوئے کوئی کم کار کریسیں تاں شادی تھیسے۔ کیڑھا کم کراں میں؟ سارے جہان دے کم تاں کریندا میں۔ پوری وستی والے دے کم کریندا، کہیں دا گھیو کٹیا پیا ہوندے، کہیں دا آٹا کٹیا پیا ہوندے۔ کون کریندے؟ میں کریندا۔ ہاں، میکوں ابا ہݨ پرنا۔ ہاں پتر، تیکوں میں پرنا ݙیساں، لیکن پہلے میں آپ پرنیساں۔ ہیں؟